ناظرين اوهان ڏسي رهيا آهيو خبرچار ويب ٽي وي ۽ آئون آهيان عائشه حيدر ڪنڊيارو رپورٽ مدثر احمد چنڙ جي مطابق ڪنڊيارو ڪمال ديرو لڳ ڳوٺ محمد لائق سڪندر مري ۾ مسجد نور مصطفيٰ ۾ رمضان شريف جي ختم القرآن شريف جو محفل ميلاد النبي پروگرام ٿي گذريو زير نگراني حاجي غوث بخش مري ۽ صحافي غلام شبير جي اڳواڻي ۾ منعقد ڪئي وئي جنهن ۾ سن جو مشهور نعت خوان حافظ قاري اياز ميمڻ ۽ ٻين نعت خوانن پڻ نعتون پيش ڪيون، خصوصاً مسجد جي پيش امام حافظ امام دين ڪلهوڙو کي قرآن پاڪ جو ختم شريف پورو ڪرڻ تي پڻ مبارڪون ۽ سندن کي هار پارايا ويا. بعد ۾ خطاب لاجواب قاري ارشاد مري پڻ خطاب ڪري محفل کي چار چنڊ هڻي ڇڏيا، فرمايو ته رمضان شريف برڪتن ۽ رحمتن جو مهينو آهي، هن بابرڪت مهيني ۾ هر طرف رحمتون وسنديون رهنديون آهن. ناظرين ڏسندا رهو خبرچار ويب ٽي وي ۽ پڙهندا رهو خبرچار اخبار.